الابناء المؤدبين زيادة، هذا اللي حاضر بابا حاضر بابا، لا هذا مريض. الولد اللي يغلب، شوف الولد اللي يغلب تربيته سهلة. نعم، الولد المشكلجي الازعر، الولد اللي قد حاله، الولد اللي مو سهل، هذا الولد هذا تربيته حلوة، هذا يعد للمستقبل. بس اللي حاضر بابا وحاضر بابا وحاضر ماما، هذا اهبل، هذا روح عدل سلوك، هذا يتعدل سلوكه. لذلك كنا في المدارس مين يكرموا في المدرسة اخر السنة؟ هذا المؤدب. بالضبط، مين يكرمه؟ صح. ولقد تم تكريم الطالب فلان الفلاني، يطلع كل سنة هو هيك وهو نفسه، هو لو هيك ماشي. هيك ماشي مثل الرجل الآلي، ChatGPT قاعد وماشي ويعطوه التكريم ويرجع. ايش هذا؟ قلم مو شغال طبعا، هو نفس الحديث. لا، هذا لا يستحق التكريم. الولد الذي يناكف، الولد اللي يسولف يجاوب، يخطئ كذا، موجود، حسه موجود، هذا الولد الكفو.